دوستو، میں پہنچ چکا چوک منڈا، ویلے منڈے دے گھر دے کولوں۔ سو دوستو، میں پہنچ چکا چوک منڈا، ویلے منڈے۔ یار، اڄ کل جئیں کوں ݙیکھ او ویلے منڈے تے ویڈیو بݨائی کھڑے۔ پتہ نہیں عوام فیمس تھیوݨ واسطے کے کے کرݨا چاہندی ہے۔ اوئے ہوئے، ویلے منڈے دی ویڈیو وائرل تھی ڳئی۔ اوئے اوئے، رک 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 رک۔ توں او نہیں جیڑھا ویلے منڈے تے ویڈیو بݨیندے؟ ہاں، او۔ تے تساں ویلے منڈے تے کوڑیاں ویڈیو کیوں بݨیندے وے؟ ہر کوئی بݨیندا، میں صرف بݨیندا۔ اڄ کل عوام وائرل تھیوݨ واسطے وݙے بندے دا ناں گھندی ہے۔ او جو ویڈیو بݨیندے نے، اپݨی محنت توں بݨیندے نے۔ تساں بھوسڑی دے ڄمدے نہیں وے تے کیمرہ چا کے آ ویندے وے، ہیلو گائز، ہیلو گائز۔ یار، میں جو بݨیندا، میں اپݨی محنت نال نہ بݨیندا کھڑا۔ ویڈیو بݨاوݨ سوکھی ہے، تساں بݨاؤ تہاکوں پتہ لڳے ہا۔ ویڈیو بݨاؤ، اپݨیاں بݨاؤ، تساں لوکاں دے اتے کیوں بݨیندے وے؟ یار، ویڈیو بݨائی ہے، میں بݨائی ہے، سارا کجھ میں کیتے، تیݙی کیوں پھٹدی پئی ہے؟ اتوں ویڈیو میں بݨاوݨی ہے نا۔